درستی شکل انشالله دوری چی برای امام رضا من نه خدا مشغول ساکی محتوایی بخیر پاری کماری کماری جو خود و کسی بیا میسر بوره الیاس 1000 تا قرآنی خیلی نه نبی کار بیدی عروسی ترزیز تماشا اگه بابا چه نمیرش میگم اصلا هرجایی زنبور رو نمیگیریم چی غذایی دوشش عنده؟ نه حالا تمام چی دوشش خب نه حالا سیدی کو امی دادوار نبوده چرا تامنه زدم نه ولی تام چی بیاره اینا نه Ustedes cacharse a fiarse no خیلی باید راستش کنم ها؟ بیشتر گل دوزیش بیشتر باطه و بود سر تاپن را بعد بند را میز ایلا رو چند کمونه چند کمونه جو کیلو نبیدی خمسه این کنی ساله ولی محتوایی بخیر ایش آدم دوست دارم دیگه دوستان دیگه تابان دارم
اینه بود پای می پای دست ده امین بتا اشغاله لازم کردی امین صاحب راستی شو کم نه میسام نبود امین تو ما چیز کنه امین صاحب سند اشغال امین امین صاحب تفاش کنم این خیلی اما میشه با تفاش تفاش بیبی یا گیمی بیا بوشو بگیری حتی این بوشت خمزانه آرده سنه بیا اینو بزن شو با یه سبز باله بیرش رو تا هرچه امیه شکل شیخری پوشه بسیده نش علایزه گازی نشسته
tam böyle. Ona öbür kadar. Evet, tamam çizdi sen onu izle. Amita باید صحبت بده. Evet, خیلی maşallah anne, maşallah. Hello, anne hello. Biraz zire.
ببینم. تشکر از کامنت زیبای بیننده. درخت تشنه شه هی خیره. اینکه کسی حساب کرد نیاویه. شده کامنت Kusete, kudote, kujećte. Yıkıdım. Okuyor yine. Dote. Uyan pembe. Yan. Sol. Hadi Recep, kusete. Sema yo. Rio. Kuku. Yo. Yo. Şu ressamlığı dost gibi. هلا هیچ جای بی نگفت همه تینه دایره نه آرام زنده گفت میستر میخوام گفتم میستر خوش برده شو وقت بتاعم من پرسه میگه نامدی یا سال بروی رو کنم نه چی برشه مخمو کوبیم اشیاء که پیام میرم میستر زیبا بالا بره ایش اشیاء که میگه من نیش نتمش اسمش سیم گفت بیرون رد tamam ben yapıp porsikino ilmerdim merdem اگه امون بره صاف تو منشون بره خدا یا زنجی بزنی و ما بگفتین پای پیاد میخوای مصر بو بریمیش tamam برم بگم کورین این مردم روی مصری الان خوش سندی جیرومه Yani bir şey Koştu misir merdiven.
بره بگو Ela. Au lekker. Au. Au lekker. Au. اعلام نفهمه چی؟ بیا نرگس ایگو یه روزای سفر ما برده سفر چی؟ سفر سفر خونه اوز اشیانش ناسه؟ من که آزم خرده سفر ایگو یا ماشین بی اومد میره ماشین نوی بی سر زیر هم سر زدی دو سفر رنجه امیر بعد آقای بگی بیا نون بخر خویا مره واسه نون بخر بیده که مردم دست خب چشم گبان. Evet, saç boy bakar. Ela şibamı. Ben elime Ela ona babamı. Sen Ela. Yaş. Ela. şu sıra var. Yok bu yapıyor. Ya goza tanıyor şu an. Immagino che questo sarà anche finale. Ciao. توی مردم خاک میخواب دیما اوزارش رو بو امیرو اوزارکاش همو دلش رو بو Hoşunuza yer? Şu sandviç. Hoşunuza yer.
این لیست مردم علاش بردم بعد نبرم خوب سر عشر دام ما همه تانی سوش همون یک نبوده چه دست تونل داشته یا سیمان یا نام بی همون او رو بابا یا تخته نام بیسه شما تا سیمان کنه نیست اون البته آره خوش شما رو میسته شب برده بر هم نه شیشی بی نگفت این میسته بردی نه بشو مرونه نه بگم مرونه بویو سرمونو میسره خب همون روز اولی اومد من بیرو تا میسره نگاه خوش میسته شب بردی هرچه بی هفته چی بردش چی الان قرار دیم چی زیر بردشه برداشت بردش ده بخی نیجه ده کو بخی جا ده هچه چه بابو بریسی اوار یا نام بیاده ایگه اوار هم باش بود اشه ده تنیز نتیشیش چی بی؟ نه حق دارش بگفتی پتی چیه؟ پت به تازه دوم یا بام یا همون باوت خب بی درد سره بذار یه چی بی یه تا آرمی کس خیلی نفهمیه جیاب مثلا وسیله نوردهای بره در نون امونت بیار با پس دیده خوش دونه چی خمون نون سیمی ورداشت بود شاید بسه سوایی بیا مثل چه خمون وکو بیریم تای بوزر بیریم یا چایی اومه میری تای اشا بود نه آقای خواهد سری ایتی ایلی چیه چند جرونه؟ صحبت دفعه که زنی ایدی میسر میخواه فهم میسر مدوشی با آگه صبح تالا سر زنگ بزن کاشتی پیرا بابو؟ به هم خواه فقط پیرا بابو یه ده هیچ ده بگو آنسای که بره یه سیمانی من آن بیزده بو این یه سیمانه کنه هنگی همون تالا سرکن آگاه میسر خیلی برده نه کن خوش برده شد بکن من احساس که شو شده تا یا این نورون بیا بشه بسه ابی این تفتیه ده این نزد بیا دسته همین نمیره خواهی پایی کسی بگفت ای عادل قافل بتاب حداقل بشو بگم که دین میسر مردم نگرده اینه در سر یا سیما کور بجورمیش
تا سوایگی خان کار کنه آن رو من میره رسیده چه با خرابه بود بخوام بتسیم بشه دقیقا اینم یکی نسيت خراب هنا مرسي خراب چی دینی؟ سلام سلام داره؟ داره ما چه خرابی سلایه؟ خیلی خرابی بود باید بتونی ما رو او نما ها اوشو لازی ها؟ نبی کار بیرون ها؟ نبی کار بیرون اوشو بزنه کار نبیرون اشیا بیا برای چپسیز میره بیا بیا تا اوشو بزنه برای ولوردگو من دارو چی بینیسته اینو بسونی بیاری مرامشو بلش کن شو همین سبزه رک درسونه بزن منه او بوله ولی چی که گوزیلی نه آیا تو بتونی باینو بخوانی شادی چطوری تو؟ چی کنی؟ خیار؟ خدا بیام شو برمش نه نیمه شادی الان خمیدمش شادو اکوش خی اکو واسه خون ایشو شاد سامه وردم برای خيار؟ ما خيار برو بار تا اولیش بردار برو چی با بردار بو بیا سی تو فهمون ایگو تیه زاد چیره در نونی بیا ساعت 15 بعد تا میگه نونی میستر مردم چی برده؟ از آزنگ دنو هیگه اشیا اگه میری آنو سی تو یا سی تو سی تو ایگو جشونه برده این فیچه از روی میدم تو بیسی تو که تو بیا او سیت مدوس قرآن چه خرابی بویم بیا برو بیوزی مثل مالیه بابا سمعت آنا سایه تا دوتی؟ دو بیا سمعت این نبت مجید تو خودشو بمونم بزرد سمعت بیا من نبت مجید نه زين سمعت خاله خوش خود مزايد خراب این میسته مردم باید تلاش کنه بتونیمش نشی ماره هرچنه دوری زنده و شومونه میسته مردم چی برده؟ آبرومونه مبره هموزه چه من رفت مدورا کوسا چه رفت مدورا ایسی چرا چه رفت مدورا باید بوی زوستینو هموز میسته رو مومت ها نیستی دیگه اشکال متوبی ارشا اومده اشایی که منی شناسش
اشکان زن زیرمش ایگه مای بالا بید بالا پخ از دار بالا این زرا بالا اشکان هیچ لوزی اشم پرسیده اون رو 10 دفعه آرام زنی هم زدی خواست برم مزار مرمون بخشدی من راست کنه اومای میره از آرکار شبو خیلی چه کنیم به این لغوتی چی؟ تو دعوت سلی اولش خمرونه روزی حرفی شیشای و ریشه بالا دوم شاید نظر منو بخی ما دور چی نامو چه برای مشهد باید واسه تا آثار فرصت عروسی شکل انشاءالله دوری چی برای امان روزا من نه خدا مشغول سری خش اومد نشد از نشه زشته مشغول سلی اومدم چای جوری تا خام راستی مشهد به تبرک میگم نه شو نظر خورسنه مشهد خوبه هم مثل هرم خوبه به هر حال هم از نشه میبینیم و عروسی ترزید تا مشهد عروسی دیگه رو بهتره تا به خاطر نشه قتلی و ریسه که من نشد دهب شد سید نه بوی حرف دهب سرید گوشی آی خدا یادم رست همین یه چی گفت چه؟ این خانه آره مشهد خب این مشهد رو مشهد یه تاثر خب الو سلام خوبی؟ حالت خوبه سلامتی؟ قربونه من خباری خوبی؟ نور سرش قربونه برا ایگم کرم احتراقلی هم میسر نخواستی ای رو تو نبردی قربونه تو پایی میسرین آرام تیما بی قرآن یه چی ما بردشی ما اصلا نونیم چی و هر چه زنگ زنی میگه نه هی 10-20 رو پیشه 10-20 روز پیش نیستو یه ماهی که من ایده اینه نیرمه ها بار چرا ها خواهی بخشی دست در نده قربونه سلامت بخش خدا حافظ اشکان نبارا شماره پیانو دم گوشی خراب اشیا همین اشیا چه خبر اشیا بپرس بگو چیه چی خیلی میسره بوری کل به قرآن تازه وزای اینو به اید اون. تا وزای اشکان اشیا حسین ایلی بیده تا به پیا پرسنیشه تو چیه بیسه چی نیاش اشکان خود بیخیاله یا پود بوی مستی سلام علی خوبی سلامتی صبح خبر خوبی قربونت خوبی خوبی خوب نامیدی او چه خبر خوبی سلامتی یکی نگاه کنی نمیخوام شوخی کنه و تراغلی گیرانم سلام بشومه علی خدا بگم میسر نخواستی پس به دست راغلی نبردی خبر نمیدی چی بردشه چی کاری چی میشه ایمان نریبی میسر هرچه عمرت ارشا بردی او سنونیده چیه الان سوالی ها یه زنگی دوش نه کارش خوبه ایگم ارشا هم یه مال بیگه اشکال متو بی نو مرده خب یه مایه بیشتره ایسا آرام اومد سیش خلا ما پرسه ای کنم یه پرسه ای کنم تا اصلا ایمان نمی چی بردشه یو خود و کسی بیا میسره بوره الیاس 1000 تا قرآنی خیلی نه خب دست در نکنه والا بازم به خدا و رد بیا قربونت بوک دست در نکنه خدا حافظ سلامت
بعد ایمان خواستن ایگه الیاس خوش گو و پیاگ بیو اینو بوا میستره ها Cadê? Chama essa gente? به اما مستیگو از تنونی من آسام یه دقیقه زنجیزه آرام اولود بریم سری تماس بی پاسخ سر گوشی ما خب تو زنده با آرام باش ها اوسو ایانی گفتن ایگه گیدانگی یا داتلی یا آرامی آرام زنده بوده اوسو من رفتم ایرون یعنی ایر بیو من آن رفتم برام ایدومه برام برو Agora tu posso. دو آها اوسو خشوی گفت اگه دو پخش دومیه دورینه بزیه تیم آشتردیشه مرتوت نیبینی لا بگو اگه رفتم تو برگشتم رفتم تورالی داد توی Tu te marcou تو اصلا دیوانی وی چه راست که بیا ابدا خطمونی چقدر میسترا داما خورا زنگ زد فشار یا و ما قاعد دری خردم و ما مسته یا تو چه شی که راست صداسی یعنی لونس تو خرد خوبی سلامتی ان ویسا مقام راه ته ساده زنگ زد تازانی تابگی ما نه تو این شردی خو فقط تو خو مثلا اگه که تا اگه چای تالی دم صاحب ایسا تو Tudo. Sorina. Sorina. هپیکلا از رئیس این صفحه از رئیس دست تا این سشی یه چیز زنزفی یه چیز همین دوش چه میشه مسخره سینما گفت همین توش خده. سفر هم دیگه ما شون گوشت تا ماشین جاست اسم تا اسمش چای خاصی که نشه کوفه همین مزاله جا شده؟ چیزی که 20 میلیون مزاله جا شده تا هوا 20 میلیون امسال تا برسونی بیاسم یا بهتری بوده یا چه بخری ما توضیح خیلی سلبیو او سلبیو او لیوان هم تا چیز سامیا بیو بعد سامیا بیو ما سایمینی چی خنده سورینا دمنه لایو یعنی بنجش کوکا انگشتشی گره پاری کوماری کوماری سلاید نیازدی نمیشه کوماری جو بابا بتنی خوسی امو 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 صبح زی تا بود میشه امو سرنا پرند دادن نمیشه ماهان آره شوی عزتی دی ناسی ماهان 200,000 ایش ماهان نه سرنا ماهان سرنا بسویه اولی چه یاورش میگند اصلا هرچی زنبور ولی نداری جربی منم گند مال منطقه زنبورش هست تو سیاه لا لا الان فاقری تو رفت به دردگو نشان با چه رنگ؟ نه تا راستی دایده خاکی چی بردیش هوایی آخه تنو دو قرتی البونی که کاش زد رفتی بیمارستان اوسو من حالی میوی دو سر نه ترش خوب گفتی گفت ای تو سرد ای دو سرد شه اوسو ناینا